پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل ادبی سوچ، تے میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨکھٹ۔ میرے نال ڈھیر محبتاں کرݨ آلے اے میرے بھائی ہن عدنان خان صاحب۔ اساں اتھاں کچی منڈی لیاقت پور موجود ہیسے، تے ایویں ہک دا ہک ݙوہڑا تہاݙی محبتیں دی نذر کریندے پئے سے۔ کہ میں پیار جو تیݙے نال کیتم، میݙے پیار کیتے تیں کیا سوچے؟ میں پھل کینھی، چلو خار ہاں میں، میاں خار کیتے تیں کیا سوچے؟ تیں کیا سوچے، ایندا کیا تھیسی؟ بیمار کیتے تیں کیا سوچے؟ میکوں عدنان خان صاحب یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تیں کیا سوچے؟ میکوں اݨکھٹ یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تیں کیا سوچے؟ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ پہلے وی تہاݙے محبتیں دے سر تے قرض ہن پئے۔ اللہ تہاکوں وسدا آباد تے شاد رکھے۔ السلام علیکم۔